إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما۔ ابید ہمیا کہ آئیا بیرہ کت اللہ ءِ نیمگا و یقین کت و نیکیں کار کت، نی ہمش انت آ کہ اللہ بدل کنت آیانی بدیاں پہ نیکی، و ہستیں اللہ مزنیں بخشوکے و مزنیں مہربانے۔ بزاں آئی ءِ دراہیں بدیانی جاگہا نیکی نبشتہ کنت، لکیت۔ اے یک سکیں مزنیں مژدہ ءُ بشارتے پہ ہما مجرماں کہ آ پہ دل ءِ صدق توبہ کننت و پدا ہمے توبہ ءِ راہا زیرنت۔ نی چینچو بختاور انت ہما کہ اے راہا زیرنت۔ اے مجرم پرچا چہ اے مہربانیں پرورتگارا باغی و سرکشے؟ اے منی اللہ، تو چونیں مہربانے ئے و تئی مہربانیاں ہچ حد نیست، بلے ما تئی مہربانیانی قدرا نزانیں۔